Ба таваҷҷӯҳи шумо гуфтори адабӣ аз силсилаи хониши бадеӣ. Сомиёни гиромӣ, ҳоло гуфтори чорумро аз рӯи яке аз шоҳкориҳои беназири адабиёти форсу тоҷик, Бӯстони Саъдӣ, дар қироати Абдурашид Хуҷамқулов бишнавед. ادامه باب اول در عدل و تدبیر و رای. گرت عقل و رای است و تدبیر و هوش، به عزت کنی پند سعدی به گوش، که اغلب در این شیوه دارد مقال، نه در چشم و زلف و بناگوش و خال. بر اینت بگویم حدیث درست، اگر گوش با بنده داری نخست. ندانم کجا دیدم در کتاب، که ابلیس را دید شخصی به خواب. به بالا صنوبر بدیدن چو حور، چو خورشیدش از چهره می تافت نور. فرا رفت و گفت ای عجب این تویی، فرشته نباشد بدین نیکویی. تو کاین روی داری به حسن قمر، چرا در جهانی به زشتی سمر؟ چرا نقش بندت در ایوان شاه، دژم روی کردست و زشت و تباه؟ شنید این سخن بخت برگشته دیو، به زاری برآورد بانگ و غریو، که ای نیکبخت این نه شکلی من است، ولیکن قلم در کف دشمن است. برانداختم بیخشان از بهشت، کنونم به کین می نگارند زیشت. مرا همچنین نام نیک است لیک، ز علت نگوید بداندیش نیک. وزیری که جاهی من آبش بریخت، به فرسنگ باید ز مکرش گریخت. ولیکن نیندیشم از خشم شاه، دلاور بود در سخن بی گناه. اگر محتسب گیرد آن را غم است، که سنگ ترازوی بارش کم است. چو حرفم برآید درست از قلم، مرا از همه حرف گیران چه غم؟ ملک در سخن گفتنش خیره ماند، سری دستی فرماندهی برفشاند، که مجرم به زرق و زبان آوری، ز جرمی که دارد نگردد بری. ز خصمت همانا که نشنیده ام، نه آخر به چشم خودت دیده ام، کزین زمره خلق در بارگاه، نمی باشدت جز در اینان نگاه. بخندید مردی سخنگوی و گفت، حق است این سخن، حق نشاید نهفت. در این نکته ای هست اگر بشنوی، که حکمت روان باد و دولت قوی. نبینی که درویش بی دستگاه، به حسرت کند در توانگر نگاه. Маро дастгоҳи ҷавонӣ бирафт, ба лаҳву лаъаб зиндагонӣ бирафт. Зи дидори инон надорам шикиб, ки сармоядорони ҳуснанд у зиб. Маро ҳамчунин чеҳра гулфом буд, булуринам аз хубӣ андом буд. Дар ин ғоятам ришт бояд кафан, ки мӯям чу пунбасту дукам бадан. Маро ҳамчунин ҷаъди шабранг буд, қабо дар бар аз нозукӣ танг буд. Ду раста дурам аз даҳон дошт ҷой, чу деворӣ аз хишти симин ба пой. Кунунам нигаҳ кун ба вақти сухан, биафтод як як чу сури куҳан. Дар инон ба ҳасрат чаро нангарам, ки умри талаф карда ёд оварам. Бирафт аз ман он рӯзҳои азиз, ба поён расад ногаҳ ин рӯз низ. Чу донишвар ин дури маънӣ бисуфт, бигуфт ин каз ин беҳ муҳол аст гуфт. Дар аркони давлат нигаҳ кард шоҳ, каз ин хубтар лафзу маънӣ махоҳ. Касеро назар сӯи шоҳид равост, ки донад бадин шоҳидӣ узр хост. Ба ақл ар на оҳистагӣ кардамӣ, ба гуфтори хасмаш биозурдамӣ. Ба тундӣ сабук даст бурдан ба тиғ, ба дандон бурад пушти дасти дариғ. Зи соҳибғараз то сухан нашнавӣ, ки гар кор бандӣ пушаймон шавӣ. Накӯномро ҷоҳу ташрифу мол, биафзуду бадгӯйро гӯшмол. Ба тадбири дастури донишвараш, ба некӣ бишуд ном дар кишвараш. Ба адлу карам солҳо мулк ронд, бирафту накӯномӣ аз вай бимонд. Аз онон набинам дар ин аҳд кас, вагар ҳаст Бубакри Саъд асту бас. Биҳиштӣ дарахти ту эй подшоҳ, ки афкандаи соя яксола роҳ. Тамаъ буд аз бахти некахтарам, ки боли ҳумой афканад бар сарам. Хирад гуфт: давлат набахшад ҳумой, гар иқбол хоҳӣ дар ин соя ой. Худоё, ба раҳмат назар кардаӣ, ки ин соя бар халқ густурдаӣ. Дуогӯи ин давлатам бандавор, Худоё, ту ин соя поянда дор. Пас аз бурдану гир кардан чу мӯр, бихӯр пеш аз он кат хӯрад кирми гӯр. Суханҳои Саъдӣ мисол асту панд, ба кор оядат дар шави корбанд. Дареғ аст аз ин рӯй бартофтан, каз ин рӯй давлат тавон ёфтан. Савоб аст пеш аз кӯшиши банд кард, ки натвон сари кушта пайванд кард. Худованди фармону рою шукӯҳ, зи ғавғои мардум нагардад сутӯҳ. سری پرغرور از تحمل تهی، حرامش بود تاج شاهنشهی. نگویم چو جنگ آوری پای دار، چو خشم آیدت عقل بر جای دار. تحمل کند هر که را عقل هست، نه عقلی که خشمش کند زیر دست. چو لشکر برون تاخت خشم از کمین، نه انصاف ماند نه تقوای و دین. ندیدم چنین دیو زیر فلک، که از وی گریزند چندین ملک. نه بر حکم شرع آب خوردن خطاست، وگر خون به فتوا بریزی رواست. کی را شرع فتوا دهد بر هلاک، الا تا نداری ز کشتنش باک. وگر دانی اندر تبارش کسان، بر ایشان ببخشای و راحت رسان. گنه بود مردی ستمگاره را، چی تاوان زن و طفل بیچاره را. تنت زورمند است و لشکرگران، ولیکن در اقلیم دشمن مران. که وی بر حصاری گریزد بلند، رسد کشوری بی گنه را گزند. نظر کن در احوال زندانیان، که ممکن بود بی گنه در میان. چو بازارگان در دیارت بمرد، به مالش خساست بود دست برد. کزان پس که بر وی بگریند زار، به هم باز گویند خویش و تبار. که مسکین در اقلیم غربت بمرد، متاعی کزو ماند ظالم ببرد. بیندیش از آن طفلکی بی پدر، وز آهی دلی دردمندش حذر. بسا نامی نیکوی 50 سال، که یک نامی زشتش کند پایمال. پسندیده کاران جاوید نام، تطاول نکردند بر مال عام. بر آفاق اگر سر به سر پادشاست، چو مال از توانگر ستاند گداست. بمرد از تهی دستی آزاد مرد، ز پهلوی مسکین شکم پر نکرد. Шунидам ки фармондеҳи додгар қабо дошти ҳар ду рӯй остар. Яке гуфташи хусрави некрӯз, зи дибои чинӣ қабое бидӯз. Бигуфт ин қадар сатру осоиш аст, вазин бигзарӣ зебу ороиш аст. На аз баҳри он ми ситонам хироҷ, ки зинат кунам бар худу тахту тоҷ. Чу ҳамчун занон ҳулла дар тан кунам, ба мардӣ куҷо дафъи душман кунам? Маро ҳам зи сад гуна озу ҳавост, валекин хазина на танҳо марост. Хазоин пур аз баҳри лашкар бувад, на аз баҳри озину зевар бувад. سپاهی که خوشدل نباشد ز شاه، ندارد حدودی ولایت نگاه. چو دشمن خری روستایی برد، ملک باج و ده یک چرا می خورد؟ مخالف خرش برد و سلطان خراج، چه اقبال ماند در آن تخت و تاج؟ رعیت درخت است اگر پروری، به کام دل دوستان برخوری. به بی رحمی از بیخ و بارش مکن، که نادان کند حیف بر خویشتن. مروت نباشد برافتاده زور، برد مرغ دون دانه از پیش مور. کسان برخورند از جوانی و بخت، که بر زیر دستان نگیرند سخت. اگر زیر دستی درآید ز پای، حذر کن ز نالیدنش بر خدا. چو شاید گرفتن به نرمی دیار، به پیکار خون از مشام میار. به مردی که ملکی سراسر زمین، نیرزد که خونی چکد بر زمین. شنیدم که جمشید فرخ سریشت، به سرچشمه بر به سنگ نویشت. بر این چشمه چون ما بسی دم زدند، برفتند چون چشم بر هم زدند. گرفتیم عالم به مردی و زور، ولیکن نبردیم با خود به گور. Чу бар душманӣ бошадат дастрас, مرنجانش کو را همین غصه بس. عدو زنده سرگشته پیرامنت، به از خون او کشته در گردنت. شنیدم که دارای فرخ تبار، ز لشکر جدا ماند روزی شکار. دوان آمدش گله بانی به پیش، به دل گفت دارای فرخنده کیش. مگر دشمن است این که آمد به جنگ، ز دورش بدوزم به تیری خدنگ. کمانی کیانی به زه راست کرد، به یک دم وجودش عدم خواست کرد. بگفت ای خداوند ایران و تور، که چشمی بد از روزگاری تو دور. من آنم که اسبان شه پرورم، به خدمت بدین مرغزار اندرم. ملک را دلی رفته آمد به جای، بخندید و گفت ای نکوهیده رای. تو را یاوری کرد فرخ سروش، وگرنه زه آورده بودم به گوش. نگهبان مرعی بخندید و گفت نصیحت ز منعم نباید نهفت. نه تدبیری محمود و رایی نکوست، که دشمن نداند شهنشه ز دوست. چنان است در مهتری شرط زیست، که هر کهتری را بدانی که کیست. مرا بارها در حضر دیده ای، ز خیل و چراگاه پرسیده ای. کنونت به مهر آمدم پیش باز، نمی دانیم از بداندیش باز. توانم من ای نامور شهریار، که اسبی برون آرم از 100,000. مرا گله بانی به عقل است و رای، تو هم گله خویش باری بپای. در آن تخت و ملک از خلل غم بود، که تدبیر شاه از شبان کم بود. تو کی بشنوی ناله دادخواه، به کیوان برد کله خوابگاه. چنان خوسب کاید فغانت به گوش، اگر دادخواهی برآرد خروش. که نالد ز ظالم که در دور توست، که هر جور کو می کند جور توست. نه سگ دامنی کاروان درید، که دهقان نادان که سگ پرورید. دلیر آمدی سعدیا در سخن، چو تیغت به دست است فتحی بکن. بگو آنچه دانی که حق گفته به، نه رشوه ستانی و نه عشره ده. طمع بند و دفتر ز حکمت بشوی، طمع بگسل و هر چه دانی بگوی. خبر یافت گردن کشی در عراق، که می گفت مسکین از زیر طاق. Ту ҳам бар дари ҳасти умедвор, пас умеди бар дар нишинон барор. Нахоҳӣ ки бошад дилат дардманд, дили дардмандон баровар зи банд. Парешонии хотири додхоҳ барандозад аз мамлакат подшоҳ. Ту хуфта хунук дар ҳарам нимрӯз, ғариб аз бурун гӯ ба гармо бисӯз. Ситонандаи доди он кас худост, ки натвонад аз подшаҳ дод хост. Яке аз бузургони аҳли тамиз ҳикоят кунад з ибни Абдулазиз, ки будаш нигине дар ангуштарӣ, фурӯ монда дар қиматаш ҷавҳарӣ. Ба шаб гуфти он ҷирми гетӣ фурӯз, даре буд аз рӯшноии рӯз. Қазо ро даромад яке хушксол, ки шуд бадри симои мардум ҳилол. Чу дар мардум орому қувват надид, худ осуда будан мурувват надид. Бифармуду бифрӯхтандаш ба сим, ки раҳм омадаш бар ғарибу ятим. Ба як ҳафта нақдаш ба тороҷ дод, ба дарвешу мискину муҳтоҷ дод. Фитоданд дар вай маломаткунон, ки дигар ба дастат наёяд чунон. Шунидам ки мегуфту борони дамъ, фурӯ медавидаш ба ораз чу шамъ, ки зишт аст пироя бар шаҳриёр, дили шаҳрӣ аз нотавонӣ фигор. Маро шояд ангуштарӣ бе нигин, нашояд дили халқи андӯҳгин. Хунук он ки осоиши марду зан, гузинад бар ороиши хештан. Накарданд рағбат ҳунарпарварон ба шодии хеш аз ғами дигарон. Шунавандагони арҷманд, шумо гуфтори чорумро аз рӯи Бӯстони Саъдӣ дар қироати Абдурашид Хоҷамқулов шунидед. Коргардони барнома Шералӣ Нағзалӣ. Поёни гуфтори адабӣ аз силсилаи хониши бадеӣ.